بسم الله الحمد لله الذي أبدع الأفلاك والأرضين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين الذي قال الله تعالى في شأنه وما أرسلناك إلا للعالمين ثم الصلاة والسلام على إمام الأولياء والأوصياء والأشرفين الذي قال الله تعالى في كتابه وكل شيء أحصيناه في إمام مبين ثم الصلاة والسلام على سيدة الفاضلة المطيعة الفقية التي إذا قامت في محراب عبادتها تضيء بنور وجهها بيوت الأنصار والمهاجرين ثم الصلاة والسلام على أولادها المعصومين بالخصوص على الحسن والحسين قال رسول الله صلى الله عليه وآله وسلم في عزتهما الحسن والحسين سيدا شباب أهل الجنة ووارث الحوض الكوثر والتسليم ثم رحمة الله على أصحابهم وأحبابهم وغضب الله على أعدائهم ومخالفيهم من ابتداء الوقت إلى يوم الدين أما بعد فقد قال الله
تبارك وتعالى في كتابه المتين وهو أصدق القائلين فقوله الحق. بسم الله الرحمن الرحيم. ولقد أخذ الله ميثاق بني إسرائيل وبعثنا منهم اثني عشر نقيبا. والوی امداد نال صلوات پڑھو ذرا. میرے بزرگو جناب دے سامنے قرآن پاک چھواں پارا سورۃ مائدہ آیت نمبر 12 دا حصہ پیش کیتے. اس مجلس ازا وچ کوئی حافظ قرآن تشریف فرما ہوئے یا کوئی ناظر پڑھا ہوا موجود ہوئے، خاص کر ان دے گوش گزار پہ کرنا قرآن پاک چھواں پارا سورۃ مائدہ آیت نمبر 12 دا حصہ پیش کیتے. صلوات پڑھو ذرا عمد آواز نازا. میں شبیر مظلوم کربلا دی ابتدا وچ پاک قرآن دی آیت دا حصہ اس واسطے پیش کیتم کہ میں شیعہ سنی بھراواں کو ڈس لیواں مذہب شیعہ دی دار و مدار یا قرآن یا مصطفیٰ دا فرمان. سمجھے بیٹھو میرے بزرگو، رنجش محسوس نہ کرو، دا حق سنوا دیواں. مذہب شیعہ دا ہر شائق کنو سوا جھٹ نبھوین دے. اگر شبیر دی مجلس جو ربائی نہ پڑھی ونجے، مسدس نہ پڑھا ونجے، مرسیہ دے قصیدہ نہ گوش گزار کیتا ونجے، مذہب شیعہ دا جھٹ نبھوین دے. مگر مذہب شیعہ دا ہرگز جھٹ نہیں نبدا، نہ قرآن کنو سوا نہ معصوم دے فرمان کنو سوا. میرے بیان کو الٹا نہ سمجھائے، مت آکھو جو ربائی دا ہی منکرے، مت آکھو مسدس دا ہی منکرے، مت آکھو مخمس دا ہی منکرے. آل محمد دی شان وچ جیڑی ہی زبان وچ گلگتی ہوئے، کشمیری ہوئے، عربی ہوئے، فارسی ہوئے، پنجابی ہوئے، اردو ہوئے، جیڑی زبان وچ آل محمد دی ربائی اندے شان وچ مرثیہ، قصیدہ، مخمس سادے رنگ وچ بغیر گرگری دے، بغیر غنا دے، بغیر تان دے، بغیر پلٹے دے، پڑھنا ہی ثواب، سننا ہی ثواب. یار سمجھ آتی بھی یا کوئی نہ؟ میں وضاحت اس واسطے کی ہے جو کوئی الٹا نہ سمجھے، جو شعری ہنی منکر ربائی دے، قصیدے دے منکرن، مخمس دے منکرن. میں اس واسطے وضاحت کر دیتی ہے، آل محمد دی مدح سرکار امام رضا علیہ السلام دا فرمان ہے، من بنا
Salavat ver derim namazın ardına. شان نہ سمجھ بھائی جو جی میں لوگ آدھن جو پاک علی دی شادی تھئی تے اللہ سائیں فرمایا جبریل جل تو شادی دے میں آندا پیا میں اگو آ خضر جمرہ ہوئی تے گوے پتہ کہنی تیری توحید دی عظمت کہے تیرے دے اصول دا پہلا پہلا مونڈھی توحید ہے رنج نہ دیوی میں ہٹ نہیں پیا کرا خدا اندے تے لعنت کرے جڑا ہٹ کرے میں اصلاح پیا کرے نا اگر یہ ہو جائے تیری کنے آواز پہنچے ان کو آواز دے کے سمجھا اللہ دی شان نہیں آونا نہ جاونا اللہ ہر جاہے گل سمجھے گی کوئی نہ میں اپنی بیان دی تائید حدیث پیش کر دیواں میرے چھویں امام مصحف ناطق حضرت امام جعفر و صادق علیہ الصلات و السلام دے سامنے کوئی آدمی آپس پہ تذکرہ کریں جا الرمضان و ذہب الرمضان فروق حافظ حدیث پہ پڑھ رمضان شریف آیا تے رمضان شریف گیا حضرت دے سامنے حضرت دے کنے آواز بھئی وقت دا امام آپ نے فرمایا ولا تقولوا جاء الرمضان وذهب الرمضان ایسا نہ کہو جو رمضان آیا تے رمضان فرمائے نے بل قولوا جاء شهر رمضان و ذهب شهر رمضان کیوں الرمضان و اسم الرمضان و اسم من اسماء اللہ کیوں رمضان اللہ دے ناما وچوں ایک نام ہے اللہ آون دے جاون کنو منزہ ہے پاکے تسائیں آکو مہینہ رمضان دا آیا تے مہینہ رمضان دا چلا گیا سمجھ دے بیٹھو میرے گزر کو سلوات پڑھو دا رمضان آباد میں آدھا اللہ تنو آباد دے شاد رکھے شبیر دے مابینال وسدہ رہیں سردہ رانی زبان زد جملہ ہے میں طالب علمی دے زمانے کو سنانا پیا کہ لا تتحرک شیئن الا باذن اللہ خالے بنتائیں سنیا ہوئے یہ جملہ کوئی نہ کوئی شے حرکت نہیں کریں دی جب تک اللہ دا اذن نہ تھی تسی سن دے آئے ہوئے جملہ لا تتحرک ورقتن الا باذن اللہ کوئی درخت دا پتہ حرکت نہیں کریں دا جب تک اللہ دا اذن نہ ہوئے میرے بزرگو طالب علمی دے زمانے کنو گھن کے اس وقت تک بوڑے ہو گئے ہیں داڑھی زفید ہو گئی ہے بسم اللہ جی بے کنو گھن کے بناس سے سین تک مطالعہ کیتے کوئی قرآن دی آیت نہیں یار سمجھتے بیٹھے ہو کہنا بہت سے احادیث معصوم علیہ السلام بہت سے کتب تفاسیر بہت سے کتب احادیث علماء اہل سنت والجماعت
اور علماء شیعہ خیر البریہ جا مطالعہ کیتے کوئی حدیث دا اے جملہ نہیں بھی کوئی درخت دا پتا نہیں حرکت کریں دا جب تک اللہ دا حکم نہ ہوئے سمجھے بیٹھو میرے بزرگو یا کوئی شے جنبش نہیں کریں دی کوئی شے حرکت نہیں کریں دی جب تک اللہ دا حکم نہ ہوئے نہ آیت قرآن نہ مصطفیٰ دا فرمان اے جملہ مشہور کیوں ہے اے مشہور جملہ کیتے بنو امیہ نے اے کیوں کیتے نے مشہور اے شبیر دی شہادت دے چھپاون دی خاطر بھی ہر شاید خدا دے حکم دے بغیر حرکت نہیں کریں دی تے اتنا وڈا معاملہ ہی میں تھیندے جیتی اللہ سیدہ گل سمجھا دے بھی یا کوئی نہ اے بنو امیہ نے بڑھائیے سازش بھئی جملے نو عام کرو شبیر دی شہادت دے پردہ پائے وے اے اللہ دا حکم تھے اللہ دے حکم دے بغیر درخت دا پتا نہیں حل دا او میرا بھرا اے جملہ واپس کر گھن سادے علماء عالم کو خدا سلامت رکھے جیرے پچھو پیرا چاہیو ودن اے واپس کر گھن جملہ ورنہ نقصان آشا اگر ہرو بھرو اے جملے دے قائلی ہیں تے میں کو اے دسا اسا جیرے ویلے اہل بیت دے دشمنہ دے تبرہ کرے نہیں ہے تو کیوں بگڑ دے جب درخت دا پتا اللہ دے حکم دے بغیر نہیں حرکت کریں دا اے زبان آپے حرکت کریں جیے اے بھی اللہ دا حکم تھیں دے تا زبان حرکت کریں دیے جو علی دے دشمنہ دا رگڑا کر بہانے نہ بنا شبیر دی شہادت دے پردے پاون دے بہانے نہ بنا اللہ تنو آباد رکھے شبیر دے محابنال وسدہ رہیں تو اسد دی اینک لہا رکھ غور نال سن سادہ مذہب شیعہ شیر اشاری دی بنیاد دے قائم نہیں جویں شورا شیر بنے دے ونجن تے سادہ مذہب ہوندے پچھوں ٹردا ونجے ہو سکدے شاعر دا شیر قرآن دے تحت ہوئے ہو سکدے تخیل ہوئے نہیں سمجھی گل اے سارے شورا عالم فاضل ہو من اے دلو رامی کو زیری عالم فاضل ہے او بھئی میدنا کیا حضر جزاک اللہ روح کماری یہی عالم فاضل آئی مذہب شیعہ دا دار و مدار شورا دی شیر اشاری دے نہیں ہو سکتے قرآن حدیث سے مطابق ہوئے شورا دا شیر ہو سکتے تخیل ہوئے اساں کوئی شورا دے شیر اشاری دے پابند نہیں اساں آل محمد دے اس فضائل دے پابند ہے یا قرآن بیان کرے یا مصطفیٰ دی زبان بیان کرے میں اپنی ہی بیان دی تائید حدیث سنوائی بنا ایک مرتبہ نعرہ تکبیر ایک مرتبہ نعرہ رسالت ایک مرتبہ نعرہ حیدری
عمد آواز نال صلوات پڑھ اسماء اشعریہ فی الموائد العددیہ دی حدیث پہ پڑھداں. علامہ حسن شہیر عاملی علیہ رحمہ نے اس حدیث کو بیان کیتے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن او تیت و سلاسن وعلی مشارکن فی ہے. اللہ نے میں اترائے فضیلتہ عطا کیتن، اللہ نے میں اترائے مرتبے عطا کیتن، وعلی مشارکن فی ہے. اے قدرت دی ذات ہے جو انہاں میرا مرتبہ وچ علی بھائی والے. وَلَقَدْ أُوتِيَ عَلِيٌّ تے ترائے مرتبے اللہ نے میرے بھرا علی کو دتن، وَلَمْ اُشَارِقْ ہو فِيهِ اے الہدی دیداتے میرا بھرا علی انہا ترائے مرتبہ ہے کہ نملا ہے میں بھائیوار کہنے جتن جتا بڑی توجہ نال سنو. اللہ تینو آباد دے شاد رکھے، شبیر دے محامی نال وستا رہے. میں سید دی دعا آئی بھائی ایک، میں زندہ باد، میرے شیعہ سنی بھرائی زندہ باد. موقع میں کو مل سی دا میں تاں سوے زا پاکاں دے فرمان. سلوات پر ذرا عمد آواز نا ذرا کئی گال تو کو من کو نہ بھاوے نا دند نہ وٹے اکاوے کنو آ دے حدیث تا حوالہ تا پوچھا جو کیڑے مجتہد نے حدیث لکھیے تے کیڑے امام نے فرمائیے. انصاف دا ایوے ہے نا، انصاف ایوے ہن تیرے جو من دے خلاف آوے. ہن ایک بندہ جو وڈا مچھا رکھی بیٹھا ہوے شمیرا دا تے میں ہن حدیث چا سنواواں او ڈاند وٹن پائے ولے. اے مومن دی شان ہے، اون دی شان ہے آکھے اج شبیر دے محابے نے میں اج اے سنے اے کیڑی حدیث دی کتاب وچ کیڑے امام فرمائے چنا کیتے وے تساں نہ سنواؤ تے کون سنواوے. میں اصلاح کرسا اے ہے تیڈا حق کہ تیڈا حق کہ تیرے من دے خلاف ہوئے تو ویلن جا کھڑے ویلن جان دے وے. سلوات پر ذرا نواز نا ذرا بیان میرا یاد ہے نا، اللہ نے میں انہوں ترائے. اچھا ماشاءاللہ، اچھا اے مقاگنا حضور پاک فرمیندے نا اللہ نے میں اترائے فضیلتاں عطا کیتن، او تی تو سلاسن ترائے فضیلتاں اللہ نے مینو عطا کیتن، وعلی مشارکن فیہا تے انہاں فضیلتاں وچ علی بھائی والے. وَلَقَدْ أُوتِيَ عَلِيٌّ تے ترائے صفتاں اللہ نے علی نو عطا کیتن. اے وقت اللہ دی مرضی ہے او اون کو نبلیاں دیتے نے کہیں کو نسی دیتا جرے ویلے میں بھی بھائی وار کہنی جرے میں کو نہیں ملیا بھی نہ کو کی میں ملے نا. نعرہ حیدری سائل آجے کی بلا آگاہ کرو ساری تسلی تھی ونجے ساکو حیران کر دیتے ہوئے تہیں جے مقدس پیغمبر کو ملن تے علی تیرا بھرا بھائیوار تے علی جیسے امام کو ملن نہ کہیں بے بندے کو جن تے کوئی نہ ملے ساکو واضح کر دے سارے حیران کی دور کر.
میرے آقا فرمیندن ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، اے اللہ دا فضل ہے جے کو دے چھوڑے، علی کو جیرا اللہ نے ترے دتن کہیں کو نہیں ملیا، جیرے ویلے مائیں بھائی وار کہنی پہلی صفت ہے، علی کو اللہ نے مائیں سوا سورا دیتے کہیں کو نہیں ملیا، کہیں کو نہیں ملیا، کہیں کو نہیں ملیا، اللہ تعالیٰ نے جیرا علی کو مائیں سوا سورا دیتے یو جیاں کہیں کو نہیں دیتا، حد موگی یو جیاں سورا جیرا علی کو دیتے میڈا ہی کہنی ٹائم کا نہیں بات کو بین سنو، پہلے سورے کو ان گھن کے دے تیرے میں سوروے تک اے سمجھ ایک آدمی بھی آگے دی رسول اللہ سو رو کے من دے، رسول اللہ سو رو کے من دے، میں کہ تیری کمال ہے دو کو آسانی سے من دے، یار کو تو نہیں منے دا، میں کہ نہ سنوا ابھی نہ یار کا نام کیا ہے، میں کہ چلو دو کو آسانی سے من دے، یار کو تو نہیں منے دا، اس ایمانداری دا مسئلہ ہوں دے، جرا ایمان گھن آوے وفا کرے وہ مسئلہ ہوں دے، میرے آقا فرمیندن اللہ نے علی کو جرا مائیں ورگا سورا دیتے کہیں کو نہیں ملا، میڈا ہی کہیں نہیں، ول فرمیندن ول فاطمت زوجت ہو، اللہ نے میرے بھرا علی کو فاطمہ جیسی زوجہ دیتی ہے کہیں کو نہیں دیتی، حد موگی میں کوئی کہہ نہیں دیتی، لیکن فاطمہ دی اما میرے گھر رہے بر فاطمہ سبھی کوئی نہیں، اے خدا دی مرضی ہے، تری جی کیری خصلتے میرے بھرا علی کو اللہ نے جوڑی دیتی ہے حسن حسین، یو جی جوڑی کہیں کو نہیں دیتی، جڑے ویلے میں کو نہیں دیتی، میں بھی علی کو مانگو ہے پتر کی دن، لوٹھی کر دے عرض کہندے یا رسول اللہ، حیرگاں حیران گیاں دور تھی گیاں، تسلے تھی گے، ایمان منور تھی گے، ایک گال رہ گئیے، ہن اے دسا تے کو رب کیڑا ترائے دتن تے میرا پیر بھائی والے، سن سو یا ادھارے رکھ چھوڑا، ماشاء اللہ، میں تو وہ اگو والدے پوچھتا پیا سنوا میں ضرور ہوں، میں ایرا بد گینا شان دا ورد کو فرمان سنوینا، اللہ تعالیٰ آباد رکھے دیاں پتران آل آباد رہے، میں سید دی دعا یہی، میرے آقا فرمینن اللہ نے میں کڑتے والے یا لباء الحمد، والے یا لباء الحمد وحاملہ علیون، والے یال جنت و نار و قاسمہما علی، والے یال حوض و ساقی ہے علی، من کر سناوا میرے آقا فرمینن اللہ نے میرے کو لباء الحمد دیتے اٹھانے والا علی، اللہ نے میرے کو جنت دوزخ جا کنجیاں دیتے تقسیم کرنے والا علی، اللہ نے میرے کو حوض کوثر دیتے پلانے والا علی، سمجھا بیٹھے میرا بھائی، سمجھا بیٹھے میرا بھائی، سمجھتا بنی ہوں، سلوات پر ذرا عمدہ بات نہ ہو، بھائی حدیث سنواوا یا فرمان شروع کر دے، ماں جی میں تواری مرضی آوے، وال مچھاری نال لازم بوسی داڑھی والی حدیث،
ना औखे ना थी वो, बस इशारा काफी है, दनामा को इशारा काफी होंगे। सलवात पढ़ो जरा अहमदाबाद ना जरा। मैं अगे कहे हुए यू हक सुना चुके, ए नीज भी हो मैं हक बेच पेना। अल्लाह तानू बसदा रखे। शब्बीर दे मां बिना आबाद दे साद रहे। मसला कल डर रह गया, रूम दे रोहबान आए, अल्लामा सैयद अली हायरी नवर अल्लाह कब्रहू ने तफसीर लवाम तंजील जिल्द सुमेज हदीस बयान की दे। रोहबान, रोहबान यानी उन्हां दे मजहब दे नेक पादरी बुजुर्ग, दुनिया को अलग थियण वाले उन्हां दे मजहब वो आए मदीने तैयबा। रोहबान जेरे वेले मदीनी आए, इत्तेफाक ऐसा बढ़ा जो दुनिया दूरी पैगंबर दा रुखसती हो गई। उन्हां रोहबाना सलाह की थी जिंदी खातिर आया से उत है कहना रुखसत हो गए। हूँ मैं क्या जिमें अपने कुतुबे मा सलफ विच है जुलू पुछू ये अगर वे ना मिल वेंदन लाल उन्हां नाल मुकालमा करे सू। समझते बैठो मेरे बुजुर्ग। रोहबाना ने पूछा उन्हें क्या जी असि साढ़े को इंतजाम है हजूरी में खाली कहेंगे इंतजाम करके वो गेंगे उनके को गेन। मैं क्या सग तुस जान दे असा रूम चु हैं असा रोहबान हैं इबादत गुजार हैं अपने मजहब के मुअज्जज़ हैं ते असा ओ अल्लामा सैयद अली हायरी नवर अल्लाह कब्रहू ने इस हदीस का तर्जमा फारसी जबान की दे। अरबी हदीस है ते तर्जमा उन्हें फारसी की दे। वो फारसी जबान का तर्जमा करें वो कुछ दिन इसमें तो चीस्त जेरे फारसी पढ़े हुए ना वो समझ सन। उन्हें रोबाना पूछा तुम्हारा नाम क्या है। उन्हें क्या सी मेरा नाम है अतीक ऐन ते ये दू नुक्ता काफ। हूँ समझ आ गए ना। उन्हें क्या दीगर अच्छे नामदारी या नाम दस। उन्हें क्या मेरा बिया नाम है सिद्दीक। उन्हें क्या दीगर अच्छे नामदारी बिया नाम दस। बिया नाम दसा। उन्हें क्या दीगर अच्छे नामदारी बिया नाम दस। दीगरे नाम न धारम पर नाम ये निर तो दस दीते आ गया। वही मालूम दिया जो भाई ये भी मुदाखलत करना चाहते। उन्हें क्या नाम तो चीज ना क्या फारूक। उन्हें क्या दीगर है नाम चेदारी बिया तेरा नाम क्या है। उन ना दिशा। उन्हें क्या दीगर है छे नामदारी वो बिया नाम दिशा। उन्हें दीगर है छे नामदारी। उन्हें क्या दीगर है नाम न दारम। उन्हें क्या बिया मेरा ना कहीं ओ रोहबान आपत आखन लगे वल साकू इन्हां नाल कम कहनी साकू वल उंदे ना नाल कम है जिंदे नाम कुतुबे इलाहिया विच होवे। मैं बड़ी तहकीक की थी जो जनाब अमीरुल मोमिनीन को कौन सा डाया बाईया को रिवायत अल्लामा हायरी लिख दें कि हजरत अली अलैहिस्सलाम को तकलीफ दी तो ने आओ तशरीफ घिनाओ जल्दी आओ। ना पता लगा बंदा साडाया के रहा बंदा है जनाब की थान कितनी देर बाईयो को जे जनाब तशरीफ घिन। हाँ जी रोहबान क्या देवे जिन्होंने फरमा क्या देवे। उन्हें क्या नाम है तो चीज तो नाम क्या है।
میرا مولا مشکل کشائے دین امیر المومنین علی ابن ابی طالب سلام اللہ و صلوات اللہ علیہ ارشاد فرمیندن تساں جو پوچھدے نا کیا ہے میں کو دسو میں تورات والا نا دساں انجیل والا نا دساں زبور والا نا دساں قرآن والا نا دساں مصطفیٰ والا نا دساں اما والا نا دساں ابے والا نا دساں یا جیوے میں کو مسلمان سڑیندن او نا دساں حضرت نے فرمایا دسو جی سنا ویسا کو دسو میرے آقا فرمیندن سناوا یا رکھ چھوڑا فرمان نہ شروع کر دواں اچھا ماشاء اللہ اللہ تعالیٰ آباد شاد رکھے اللہ تعالیٰ کو وسدہ رکھے ہی زمانے کے دے سکھ دیا سے جو مولا دے شانی حشاش بشاش چہرے نال سنو اتے فرمان بھی خوش تھی کے سنو جو ہاں پیا ٹھرے خوش پہ تھی وہ جو صدقہ صدقہ سارے امام فرمے دے کیوے اے نہ جو الباشاں شروع کر دو اور بانی بانی کو بھورے بھورے آنکھی نال نہ لکھایا جو لبدائی کوئی ہوئے اللہ تے کو بسدہ رکھے شبیر دے محب نال آباد ہے میرے آقا فرمیندن اسمی عند التورات علیا وفی الانجیل ایلیا وفی الزبور تابا وفی القرآن علی سمجھتے بیٹھو میرے بزرگو فی القرآن علی و عند امی حیدر و عند ابی صفدر و عند النبی المرتضی و عند المسلمین کرار غیر فرار سمجھے بیٹھو میرے بزرگو اے مولا کو اما دا نا رکھا ڈاڈا باندھا نا سارے جیویں اللہ نے رکھ چھوڑے تورات انجیل زبور قرآن مسلمان ہی سڑے دے کرار دے غیر فرار لیکن جڑے ویلے جنگ خیبر پیش تھے نا سن دے راندے ہو نا جڑے انہوں نے کہ انا مرحب انہوں نے تعریف کی تھی انا مرحب میں کو بچہ بچہ جان دے میرے نعرے کنو شیر کم دن اندے جواب اندے جواب وچ میرے مولا امیر المومنین کیا فرمائے اے آپ نے فرمایا انا علی نہیں مسئلہ یاد اے نہیں فرمایا انا مرتضی آپ فرمیندن ان الذی سمتنی امی حیدرا میں وہ ہاں جو میری ماں نے میرا نام حیدر رکھے بلکہ کتب چہ کہ جڑے ویلے علی ولی جوش چین اتنا جوش ہے نے جو علی اپنے اپنے نام دا آپ نعرہ مار دیتے اللہ تین آباد شاد رکھے شبیر میں وسدہ رہیں مختصر میں شان جرا بیان کیتے میرا اللہ قبول فرما اپنی دربار وچ سامعین حضرات مومنین یا مومنات یا بانیان یا پڑھنے والے میرا اللہ مختصر عبادت منظور فرما ہن دل چاہندے فرمان سنواوا چاہ ایک مرتبہ عمدہ آواز نال سلوات پڑھ تفسیر عمدہ البیان دی حدیث پہ پڑھدا تفسیر منہج الصادقین فی الزام المخالفین علامہ فتح اللہ کاشانی نور اللہ مرقدہ دی
حدیث پہ پردا میرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمینن کئی ہو جے ہیں جیرے دعویٰ مرینن جو ایماندار ہیں حالانکہ ایمان رکھ دے نہیں. وہ کل باقی بچ گیا نا ہوا تتمہ پورا پہ کرنا سائل بجھ دے کہ بلا او کون ہیں میرا آقا فرمینن پہلا پہلا تارک الصلات ہوئے بے نماز تے وال دعویٰ کرے اساں ایماندار ہیں پاک نبی دا فرمانے ایندا دعویٰ ایمان رکھ دے نہیں. اگر اے ساری ولا رکھدا ہویا ایمان رکھدا ہویا تے بے نماز نہ ہویا تیری طبیعت بے چین نہ تھی وے لیکن پنجاں دے بارہ رات ایک حبدار سمجھ کے اپنے مذہب دا فرمان پیا سنوینا. علامہ شیخ محمد حسن جلالی شاہرودی نے اس حدیث کو مجموعۃ الاخبار فی کلمات الائمۃ الاطہار کے بیان کیتے کہ جناب محمد مصطفیٰ فرمیندن ولا تزیعوا صلاتکم اپنے نمازاں کو تباہ دے برباد نہ کرو فَإِنَّ مَنْ زَيَّعَ حَشَرَهُ اللَّهُ تَعَالَى مَا فِرْعَوْنَ وَحَامَانَ اپنی نمازاں کو تباہ دے برباد نہ کرو جرا اپنی نماز کو ضائع کر دے وے دیہاڑے قیامت خدا کو فرعون تے حامان نال اٹھے سی. گل سمجھ آئی بھائی؟ طبیعت بے ذوق دینی ہوتی ہے. میں اپنے مذہب شیعہ دا شیشہ کا لکھ لینا جیرے پنجاں دے بارہ دے حبدار ہیں نا میں انہاں دی خدمت عرض پہ کرنا. اے گھر باہر دے کوئی دشمن نہ بیٹھا آکھے موڑے وٹی بیٹھا آکھے شیعہ نماز نہیں پڑھ دے. میں اج کنو بعد اطلاع پہ کرنا اے غلط الزام نہ لائے کر آکھیں جو تو شیعہ نماز نہیں پڑھ دے. وہ جرا نماز نہیں پڑھدا ہوں دیا اپنی خباست ہے آمد ابی شیعہ دا فرمان سن. فَإِنَّ مَنْ زَيَّعَ صَلَاتَهُ حبدار آل محمد ہوئے تے نماز کو ضائع کر چھوڑے نماز نہ پڑھے معصوم فرمیندن حشرہ اللہ مع فرعون و حامان دیہاڑے قیامت ہوندا حشر نشر فرعون دے حامان نال دی سی. او وقت ہی میرا شیعہ سنی بھرا ای محرم دے آزاداری دا صدقہ وقت ہی سملوان نبی دنیا کھچیں دی پئی میرا شیعہ سنی بھرا جتھا نماز دا وقت آوی اٹھائیں شروع کر دیتی کر اللہ تے گوا باد دے شاد رکھے تیرا نماز پڑھنا الصلاتو جیری نماز ہے اے کافر دے مسلمان دا وچ فرق ہے. تو نماز ہاتھ کھول دے پڑھسے دنیا سے مومن کھڑا پڑھ دے ہاتھ بد دے پڑھسے دنیا سے سنی کھڑا پڑھ سمجھ جائیں جے کا تو نہ ہاتھ کھول دے پڑھے نہ ہاتھ بد دے پڑھے حقا کھا ور معلوم تھی دے نہ او سنی ہے تے نہ تو شیعہ ہے. گل سمجھا دی بے کر طبیعت بے چینی تھی دی پئی. میں تے کو کیا حدیث سناوا اج وقت محرم دی نہ ہوئی اپنے نفس دی اصلاح کر گئن حدیث معصوم او اسی مجموعہ دی حدیث ہے میرے آقا فرمیندن من استخف بے صلات ہی جرا نماز کو کچھ نہ سمجھے نماز کو حولا سمجھے معصوم فرمیندن لا ینالو شفاعتی اساں شفاعت کائنا کرے سوں وہ بادشاہ نے نہیں آن لگ گیا کولوں پرے والوں کو بادشاہ کا نہیں آن لگ گیا تو دے بیٹھا وہ بادشاہ میں اپنا فرض ادا کرے میں دس کرے سکے مذہب شیعہ دا اے شیشہ ہے. اللہ تے گوا بعد دے شاد رکھے جرا نماز دا تارک ہوئے او دعویٰ مرندے میں ایمانداراں سنن نبی فرمیندے ایمان نہیں رکھدا سیر پوچھتے بھی کون ہے میرے آقا فرمیندے مان زکات جرا زکات نہیں دیندا گل سمجھ آئی کوئی نا
ਜਿਹੜਾ ਜ਼ਕਾਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਇਸਨਾਇਆ ਸ਼ਰੀਆ ਫਿਲ ਮਵਾਜ਼ਿਲ ਅਦਦ ਹਦੀਸ ਪਿਆ ਪੜਦਾ, ਜਨਾਬ ਮਾਸੂਮ ਫਰਮੈਨਨ ਮਮਨਾ ਕੀਰਾ ਤਮਨ ਜ਼ਕਾਤ ਮਨ ਸ਼ਾ ਫਲਯਮਤ ਯਹੂਦੀਅਨ ਔ ਨਸਰਾਨੀਆ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮੈਨਨ ਜਿਹੜਾ ਕੀਰਾਤ ਜ਼ਕਾਤ ਨਾ ਦੇਵੇ, ਕੀਰਾਤ ਦੂਰਤੀ ਕੂ ਜਿਹੜਾ ਦੂਰਤੀ ਵੀ ਜ਼ਕਾਤ ਨਾ ਦੇਵੇ, ਸ਼ੀਆ ਦਾ ਇਮਾਮ ਫਰਮੈਂਦੇ ਜਾਓ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਭਾਵੇਂ ਯਹੂਦੀ ਮਰ ਭਾਵੇਂ ਨਸਰਾਨੀ। ਮਜ਼ਹਬ ਸ਼ੀਆ ਦਾ ਦਰਸ ਪਿਆ ਸੁਣਿਆ ਨਾ, ਸਮਝਿਆ ਬੇਟ ਮਜ਼ਹਬ। ਦੂਸਰੀ ਹਦੀਸ ਸੁਣਾਵਾਂ, ਮੇਰਾ ਛੇਵਾਂ ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮੈਂਦੇ ਅਸੁਰਾਕ ਸਲਾਸਾ, ਬੜੇ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ ਤ੍ਰੈ ਰੱਖੀ ਵਾਂ ਜਾਂ ਸੁਣਵਾ ਹੀ ਵਾਂ। ਇਮਾਮ ਦੀ ਹਦੀਸ ਹੋਵੇ ਸਾਡਾ ਹਾਂ ਠਰਦੇ, ਸਾਡਾ ਕਲੇਜਾ ਠਰਦੇ, ਸਾਡਾ ਬੁੱਕਿਆਂ ਠਰਦੇ। ਜੇਕਰ ਸਾਡੀ ਗਲਤੀ ਹੋ ਸੀ ਤਾਂ ਅਸਾਂ ਇਸਲਾਹ ਕਰੇ ਸੂੰ। ਇਮਾਮ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਅਸਾਂ ਬੇਦਾ ਆਖਿਆ ਮੰਨਣਾ ਨਾ ਤਿਆ, ਤੇ ਇਮਾਮ ਦਾ ਨਾ ਮੰਨੂ ਤੇ ਵੇਚੂ ਕਿਤੇ। ਅਨਿਸਾ ਦੇ ਕੇ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ, ਮੇਰਾ ਇਮਾਮ ਜਾਬਰ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮੈਂਦੇ ਅਸੁਰਾ ਕੋ ਸਲਾਸਾ, ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ ਤ੍ਰੈ। ਤੂੰ ਕੀ ਗੁਸਰੇ ਨੀ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ, ਜਰਾ ਵੱਡੀ ਸੰਦ ਮਾਰ ਗਿੰਦੇ ਆਖਿਰ ਸਹਿ ਜਾਂਦਾ ਤਾਂ ਤੂੰ ਹੀ ਕਹੀਂ ਕੁ ਜ਼ਰੂਰ ਹੈ ਵੱਡਾ ਚੋਰ ਹੈ, ਖਲੇ ਖਾਂਦੇ ਪਿਆ ਤਾਂ ਦਿਸੇਂਦਾ ਨਹੀਂ, ਹੁਣ ਗੁਸਰੇ ਨੇ ਆ ਮੈਂ ਤੇ ਗੁੱਡਸਾ। ਮੇਰਾ ਇਮਾਮ ਫਰਮੈਂਦੇ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ ਤ੍ਰੈ, ਸਾਰ ਪੁੱਛਦੇ ਕਿਬਲਾ ਫਰਮਾਓ ਕਿਹੜੇ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ ਤ੍ਰੈ। ਮੇਰਾ ਆਕਾ ਫਰਮੈਂਦੇ ਮੰਮਨਾ ਜ਼ਕਾਤਾ, ਜਿਹੜਾ ਜ਼ਕਾਤ ਨਾ ਦੇਵੇ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ। ਗੱਲ ਸਮਝਾਂ ਦੀ ਕਿਉਂ, ਦੂਜਾ ਕੌਣ ਹੈ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ, ਜਿਹੜਾ ਆਪਣੀ ਬੀਵੀ ਕੋ ਹੱਕੁਲ ਮਾਰ ਆਖੇ ਤੇ ਵੱਲ ਉਹ ਮੰਗਦੀ ਰਹੇ ਤੇ ਨਾ ਦੇਵੇ, ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ। ਤਬੀਅਤ ਭਾਵੇਂ ਤਾਂ ਮੂੰਝੀ ਥੀ ਗਈ ਹੈ, ਮਲੂਮ ਥੇ ਅੱਧ ਅੱਧ ਮਜਮਾ ਹੱਕ ਮਾਰ ਕਹਿ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਬੇਟਾ, ਖਿਲਣ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਇਬਰਤ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਜ਼ਾਕੁਮੁੱਲਾ, ਇਮਾਮ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਅਮਲ ਕੀਤੀ ਬੈਠੀ ਵੇ, ਦੁਆ ਮੰਗ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ। ਇਮਾਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ ਜਰਾ ਆਪਣੀ ਸ਼ਾਦੀ ਦੇ ਵੇਲੇ ਹੱਕੁਲ ਮਾਰ ਆਖਿਸ ਇਤਨਾ ਦੇਸਾਂ, ਇਕਰਾਰ ਹੋ ਗਈਏ ਤਹਰੀਰ ਹੋ ਗਈਏ, ਵੱਲ ਉਹ ਵਿਚਾਰੀ ਮੰਗਦੀਏ ਤੇ ਅਗੁੜੇਂਦਾ ਨਹੀਂ। ਗੱਲ ਸਮਝ ਆਈ ਕੋਈ, ਇਹ ਤਾਂ ਵੱਲ ਤੂੰ ਆਪਣਾ ਹੁਸਨੇ ਕਿਰਦਾਰ ਦਿਖਲਾ, ਤੂੰ ਆਲਾ ਕਿਰਦਾਰ ਦਿਖਲਾ, ਤੇਰੇ ਕਿਰਦਾਰ ਕੋ ਦੇਖ ਕੇ ਤੇਰੀ ਬੀਵੀ ਮਾਫ ਕਰ ਦੇਵੇ। ਸਮਝ ਆਈ ਕੋਈ ਨਾ, ਤੂੰ ਗੁੱਸਾ ਦਿਖਲਾਵੇਂ, ਮੈਂ ਜੋ ਨਾ ਦੇ ਸਾ ਤੂੰ ਕਿਆ ਕਰ ਗਿਣਸੇ, ਉਹ ਮਜ਼ਲੂਮਾ ਕਰ ਨਾ ਗਿਣਸੀ, ਆਖਰਤ ਦੀ ਅਦਲ ਦਾ ਕਈ ਪਾਸੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਈ। ਅਸੁਰਾ ਕੋ ਸਲਾਸਾ, ਜਿਹੜੀ ਬੀਵੀ ਹੱਕੁਲ ਮਾਰ ਮੰਗੇ ਤਲਬ ਕਰੇ ਉਹ ਨਾ ਦੇਵੇ, ਨਾ ਦੇਵੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮੈਂਦੇ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ। ਤੀਸਰਾ ਸੁਣ ਸੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮੈਂਦੇ ਉਹ ਇਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ ਏ ਜਿਹੜਾ ਮਿਉਂ ਮਿਉਂ ਕਰਕੇ ਕਰਜ਼ਾ ਗਿਣ ਗਿਣੇ ਵਾਲਾ ਕੇ ਅੱਛਾ ਵੱਡੇ ਸਾਂ ਵੱਧਾ ਉਗੜੇ ਸੇ ਤੇ ਪੱਤਾ ਲਗਸ਼ਾ। ਇਵੇਂ ਮੂੰਹ ਕੁਮਾਲਾ ਕਰਕੇ ਅੱਜ ਮੇਰੇ ਘਰ ਸ਼ਾਮ ਹੈ ਗਰੀਬ ਆਏ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਮਿਉਂ ਮਿਉਂ ਕਰਕੇ ਉਹਦੇ ਦਿਲ ਕੋ ਰਹਿਮ ਕਰ ਕਰ ਦੇ, ਕਰਜ਼ਾ ਗਿਣ ਗਿਣੇ ਦਿਲ ਵਿੱਚ ਕਿਆ ਹੋਵੇ। ਮਾਸੂਮ ਪਰ ਮੈਨੇ ਦਿਲ ਜਰਕੀ ਬੈਠੇ ਲਮ ਜਨਵੇ ਕਜ਼ਾ ਆਹੂ, ਨੀਅਤ ਕੀਤੀ ਬੈਠੇ ਦੇਸਾਂ ਕੋਈ ਨਾ, ਕਰਜ਼ਾ ਗਿਣ ਗਿਣੇ ਤੇ ਨੀਅਤ ਦੇ ਸਾਂ ਕੋਈ ਨਾ। ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਇਹ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਚੋਰ। ਸਮਝਦਾ ਬੈਠੇ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ, ਸਾਹਿਲ ਪੁੱਛਦੇ ਕਿ ਬਿਲਾਬੀਆ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਦਾਵਾ ਕਰੇ ਦੇ ਤੇ ਇਮਾਨ ਰੱਖਦਾ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆ ਕੇ ਲੁੱਲ ਬਣ ਜੇ ਭੰਗ ਪੀਵਣ ਵਾਲਾ। ਪੱਖੀ ਬਹਿ ਗਏ ਸਿਰ ਦੇ,
ਉਹ ਘਬਰਾਵੇ ਨੂੰ ਹੈ ਜਿਹੜੇ ਪੀਂਦੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਪੀਂਦੇ ਤੁਸਾਂ ਖੁਸ਼ ਕੀ ਹੋ ਜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸਾਡਾ ਹੀ ਹੋ ਜਾ ਮਜ਼ਹਬ ਬੇਦਾਗ ਹੈ ਤੁਸਾਂ ਖੁਸ਼ ਕੀ ਵੋ ਗੈਰਾਂ ਦੇ ਅੱਗੂ ਸੰਗਤਾਂ ਦੇ ਅੱਗੂ ਸੁਨਿਆਂ ਦੇ ਅੱਗੂ ਬਰੇਨ ਗਰਦਨ ਚਾਹੋ ਓਏ ਸੁਣੀ ਸਾਡਾ ਮਜ਼ਹਬ ਭੰਗ ਪੀਣ ਵਾਲੇ ਦਾ ਦਾਵਾ ਗਲਤ ਹੈ ਇਹ ਕਿਥੋਂ ਜੁਮਲਾ ਕੱਢੇ ਖਾਧੀ ਰੱਖ ਤੇ ਪੀਤੀ ਰੱਖ ਤੇ ਦਮਦਮ ਹੈਦਰ ਕੀਤੀ ਰੱਖ ਇਹ ਕਾਹੀਂ ਕੱਢੇ ਵੇ ਅਲੀ ਵਲੀ ਨਾਲ ਖਾਵਣ ਪੀਵਣ ਦਾ ਕਿਆ ਤਾਲੁਕ ਹੈ ਖਾਵਣ ਪੀਵਣ ਦਾ ਤਾਲੁਕ ਹੈ ਮੁਆਵੇ ਨਾਲ ਇਹ ਜੁਮਲਾ ਕਿਤੂ ਚੋਰੀ ਕਰ ਰਹੀ ਜੋ ਖਾਧੀ ਰੱਖ ਤੇ ਪੀਤੀ ਰੱਖ ਤੇ ਦਮਦਮ ਹੈਦਰ ਕੀਤੀ ਰੱਖ ਵੇ ਖਾਵਣ ਪੀਵਣ ਦਾ ਤਾਲੁਕ ਹੀ ਮਾਵੇ ਨਾਲ ਤੂੰ ਤਾਂ ਇਹੀ ਕਰ ਤੂੰ ਤਾਂ ਇਹੀ ਕਰ ਕਿਹੜਾ ਦੱਸਾ ਜੁਮਲਾ ਨਮਾਜ਼ ਜਾਰੀ ਕੀਤੀ ਕਰ ਰੋਜ਼ਾ ਨੀਤਾ ਕਰ ਦਮਦਮ ਹੈਦਰ ਕੀਤੀ ਕਰ ਬਈ ਹਦੀਸ ਸੁਣ ਵੈਸਾ ਮੇਰੇ ਮਜ਼ਮੂਨ ਭੰਜ ਨਾ ਪਾਓ ਜਿਵੇਂ ਹਦੀਸ ਦਾ ਨੰਬਰ ਆਉਂਦਾ ਪਿਆ ਮੈਂ ਸੁਣ ਹਿੱਕੇ ਮਜਲੇ ਤੇ ਸਾਰੇ ਮਸਲੇ ਨਹੀਂ ਬਿਆਨ ਕੀ ਸਕਿੰਦੇ ਹਲਾਲ ਹਰਾਮ ਜ਼ੁਲਮ ਚੱਟਿਆਂ ਕੂੜ ਤਾਸਾਂ ਜੂਏ ਪਿਉ ਮਾਜਾਂ ਬੇਫਰਮਾਨ ਇਹ ਤਮਾਮ ਮਸਲੇ ਹਿੱਕੀ ਮਜਲੇ ਸੇ ਬਿਆਨ ਨਹੀਂ ਕੀ ਸਕਦੇ ਬਸ ਜਿਹੜੀ ਹਦੀਸ ਆਈ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਸੱਟ ਲੱਗਦੀ ਆਈ ਉਹ ਤਾਇਬ ਥੀ ਲਾ ਵਜੇ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਝੁਕਦਾ ਆਇਆ ਉਹ ਤਾਇਬ ਥੀ ਲਾ ਸਮਝਦੇ ਬੈਠੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਅੱਛਾ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹਾਉਣ ਦਾ ਆਵਾਜ਼ ਨਾ ਅੱਲਾ ਤੋਂ ਅਗਵਾ ਬਾਦ ਦੇ ਸ਼ਾਜ ਰੱਖੇ ਸ਼ਬੀਰ ਦੇ ਮੁਹਾਵੇ ਨਾਲ ਵਸਦਾ ਰਹੇ ਮੇਰੇ ਆਕਾ ਇਮਾਮ ਜਾਫਰ ਉਹ ਸਾਦਿਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਫਰਮੈਂਦੇ ਜੈ ਸਾਡਾ ਹੱਕ ਖਾਦਾ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣੀ ਸਾਡਾ ਹੱਕ ਹੈ ਖੁਮਸ ਜੈ ਸਾਡਾ ਹੱਕ ਖਾਦਾ ਨਾਨੋ ਬਰੀਓ ਮਿਨਹੁਮ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਕਨੂੰ ਬਰੀਆਂ ਉਹ ਦਫੇ ਥੀ ਵੇਨ ਗੱਲ ਸਮਝ ਆਈ ਨਾ ਬਸ ਇਸ਼ਾਰਾ ਕਾਫੀ ਹੈ ਤਫਸੀਰ ਵੱਲ ਕਹਿੰਦੇ ਇਹ ਵੇਲੇ ਸੁਣੇ ਆ ਕੇ ਲੋਲ ਬੰਜੇ ਭੰਗ ਪੀਵਣ ਵਾਲਾ ਭੰਗ ਹੀ ਪੀਵੇ ਤੇ ਆ ਕੇ ਖਾਧੀ ਰੱਖ ਤੇ ਪੀਦੀ ਰੱਖ ਦਮਦਮ ਹੈਦਰ ਕੀਤੇ ਰੱਖ ਇਹ ਜੁਮਲੇ ਦੇ ਦੋਖਾਂ ਨਾ ਖਾਈ ਸਾਡਾ ਇਮਾਮ ਦਾ ਖਾਵਣ ਪੀਵਣ ਦਾ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਉਹੀ ਉਹਦਾ ਤਾਲੁਕ ਖਾਧੀ ਰੱਖ ਉਹਦਾ ਤਾਲੁਕ ਹੈ ਸਾਡੇ ਇਮਾਮ ਦਾ ਤਾਲੁਕ ਹੈ ਨਮਾਜ਼ ਜਾਰੀ ਰੱਖ ਰੋਜ਼ਾ ਨੀਤੀ ਰੱਖ ਦਮਦਮ ਹੈਦਰ ਕੀਤੀ ਰੱਖ ਸਮਝ ਆ ਤੁਸੀਂ ਕੋਈ ਨਾ ਮੈਂ ਇੱਥਾਂ ਹੀ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਹਦੀਸ ਪੇਸ਼ ਕਰ ਦੇਵਾਂ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਵਸਦਾ ਰੱਖੇ ਪਾਕ ਮਾਸੂਮ ਫਰਮੈਂਦੇ ਜਿਹੜਾ 70 ਕੁਰਾਨ ਕੂ 70 ਕੁਰਾਨ ਕੂ ਭਾਲਾ ਦੇ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦੇਵੇ ਤੇ ਭੰਗ ਪੀਵੇ ਬਰਾਬਰ ਜੁਰਮੇ ਮੈਂ ਸੈਦ ਦੀ ਅਪੀਲ ਦੇ ਗੌਰ ਕਰੇ ਅੱਜ ਵਕਤ ਹੀ ਤੌਬਾ ਕਰ ਗਏ ਘਬਰਾਵੀ ਨਾ ਮਤ ਆਖੇ ਮੈਂ ਤਾਂ 10 ਸਾਲ ਦਾ ਪੀਂਦਾ ਪੀਆਂ ਭਾਵੇਂ 20 ਸਾਲ ਦਾ ਪੀਂਦਾ ਪੀਆਂ ਅੱਜ ਇਮਾਮ ਦਾ ਫਰਮਾਨ ਸੁਣੀ ਅੱਜ ਮਾਸੂਮ ਦਾ ਫਰਮਾਨ ਸੁਣੀ ਘਬਰਾਵੀ ਨਾ ਅੱਜ ਵਕਤ ਹੀ ਮੇਰਾ ਚੌਥਾ ਇਮਾਮ ਫਰਮੈਂਦੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਾਡਾ ਹੁਕਮ ਸੁਣੇ ਦਿਲ ਵਿੱਚ ਜ਼ਰਬ ਲੱਗੀ ਲੋਕ ਸਮਝਣ ਤੂੰ ਉੱਠੀ ਬਏ ਆਪਣੇ ਥੇ ਹੋਏ ਗੁਨਾਹ ਦੇ ਪਰੇਸ਼ਾਨ ਥੀ ਅਤੇ ਚੀਖਾਂ ਮਾਰ ਕੇ ਰੋ ਜਿਵੇਂ ਛੋਟਾ ਬੱਚਾ ਮਾਂ ਦੀ ਥਨਕ ਨੂੰ ਪਰੇ ਕੀਤਾ ਵੰਜੇ ਅਤੇ ਚੀਖਾਂ ਮਾਰੇ ਇਵੇਂ ਗੁਨਾਹ ਕਨੂੰ ਤੂੰ ਤਾਇਬਾਂ ਤਾਇਬ ਥੀ ਦੇ ਚੀਖਾ ਮਾਰ ਕੇ ਰੋ ਸਾਡੀ ਪੱਗ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਤਰੇ ਵਾਰੀ ਰੋਸੇ ਮੇਰੇ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆ ਸੀ ਮੇਰਾ ਬੰਦਾ ਚੁੱਪ ਕਰ ਮੈਂ ਮਾਫ ਕਰ ਦਿੱਤਾ ਸਮਝਦਾ ਬੈਠੀ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਸਮਝਦਾ ਬੈਠੀ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਨਾ ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ ਹਦੀਸ ਤੇ ਮੈਂ ਪੜ੍ਹੇ ਉਹ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸੁਣਿਆ ਨਾ ਬਾਕੀ ਥਿਆ
باقی جڑے نویں نشے پیدا تھے ودن علماء نا رابطہ قائم کرو کیا کیا ہے حفیم ہیں کٹین ہیں کوکین ہیں چرسین مرسین اور رابطے کرو جڑے حدیث دے لفظ پڑھن میں تمہارے گوشت گزار کرتے ہیں سلوات پڑھو ذرا عمدہ آواز میں بس بھائی ثواب دکھاتے ہیں اللہ تے کو وسدہ رکھے شبیر دے محبن آباد دے شاد رہیں حضرت علی اکبر بابے کو رخصت بیا گھن دے ثواب دی خاطر دو جملے چھوٹے جا سنو دہ منٹ رانن آزان کن میں کل بھی عرض کی تہا میرا پاک امام رضا فرمینن میرے جد حسین دی مصیبت انج روو جی میں ضعیفہ ماں جوان پتر دی لاش تے رونی ہے اے کوئی مثال نہیں مل دی جو ماں پتر دی لاش تے آوے تے چپ کر کے روے شیعہ ہوئے یا سنی ہوئے بریلوی ہوئے یا دیوبندی ہوئے اے فطرت ہے جیندی ماں آوے پتر دی لاش تے وہ چپ کر کے نہیں رونی امام تم پر میں نے میری جد دی مصیبت انج رو جویں ضعیفہ پوتر جوان دی لاش تے روندی ہے علی اکبر بابے کو نو رخصت پیا گھندے میرے آقا فرمینن علی اکبر میں کو آخری تدارک کرن دے مت قوم من ونجے تو میرے نانے دی شکل ہے میں چاہنا جو میں شبیہ مباہلا بناوا جتا بڑی توجہ نال سنے فرمینن من چاچا عباس کو ساڈا قاسم کو ساڈا ساڈا ہے میرے آقا نے فضا کو فرمایا ابھی بی بی کو ساڈا میری سائن آئی میری سائن کو فرمینن ابا دی جائی میں چاہنا شبیہ مبالا بناوا مت انہ کو حیا میرا مرشد حسین آخری وس پیا لین دے علی اکبر کو سامنے کیتے نے تو میرے نانے دی شکل ہے پر میں نے عباس تو نال آواں میرے بابے علی دی شکل ہے پر میں نے قاسم تو نال آواں میرے بھرا حسن دی شکل ہے حسین نال تی گن پر میں نے اما دی جائی میری زینب بھیڑ تو پچھو آواں میری اما فاطمہ دی شکل ہے ایویں قافلہ ایویں سامنا شبی بنا دے ٹرین جڑے ویلے میدان دے گین میرے آقا فرمینن حل فیکم اصحاب رسول اللہ لوگو تم میں کوئی رسول کا اصحاب موجود ہے جڑے ویلے آقا نے مایوسی آواز دتی ہے اینو رسول دی شکل نظر آئی ہے عباس علی دی شکل نظر آئے قاسم حسن دی شکل نظر آئے حسین خود موجود ہیں بچو پردے دار زہرا دی شکل آئی میرے آقا نے کیا فرمایا میرے آقا نے فرمایا اتنا کرو اتنی مہلت دو جو میں پردے دارا کو محفوظ جا دے چھوڑا میرے دھیاں بھیڑی دا پردہ محفوظ تھی ونجے لیکن ارباب مقاتل بیان کریں ظالمہ تسلیم نہ کیتا کل میں عرض کیتا تیاری کر کے حضرت علی اکبر میدان چ پہنچن واقعی کتب مقتل چ 120 کو فنار کیتا 80 کو فنار کیتا لیکن علامہ دربندی نے کتاب شہاب الدین وچ روایت بیان کیتی ہے کہ حضرت علی اکبر نے 1500 گھوڑے سوار کو فنار کیتے
1500 घोड़े सवार को फिन्नार कीते, 80 पैदल को सवार कीते, वल वापस आन जख्मी मौला को जख्म 5 लगे हुए। वापस आन अब्बा जान अल अच्छो कतल नहीं, मैनू त्रेह जिबा करें दी पई है। हल मिन शुरबत मिनल मा, एक घोट पानी दा जा निकला, मैं घुमाई ना कोई शाम पुचा देवा। लेकिन पानी नहीं मिला। मेरे आका जेरे वेले वापस गए, जालमा ने तलवारां दे तीरां नाल हमले शुरू कर दिते। मुनकस बिन मोहरा ने पिछू तलवार दा हमला किते। अल्लामा साहेब दरबंदी ने बयान किते, खर्रा मिन सरज इलल अर्ज, जमीन कनु गिर गए, जीन कनु गिर गए, जमीन दे आ गए। फस्तवा जाल सन, जमीन दे सीधा थी बजे दे आवाज तुने, या अबते जवान पुत्र बाबे को सद मरन दा पे, या अबते। बीबी जैनब खातून फरमेंदी है, जेरे वेले अली अकबर मैदान दगे, मेरा भिरा कई वेले खैमे वड़ वेंदा, कई वेले बहर वाला दा। मेरे भिरा दी तबीयत बेचैन आई, कई वेले अंदर वाला दा, कई वेले बहर। जेरे वेले अली अकबर दी आवाज है, या बाते सुनते जुमला जी में मैं पढ़ी आया, पुत्र जवान दी आवाज हुसैन दे कन्ने पइए। अल्लामा सदरुद्दीन कज़वी नी बयान करें दे, हर शहीद दे सद ते हुसैनी में पहुंचदा जिवें शेर शिकार दे पहुंचदा। लेकिन जरे वेले अकबर दी आवाज आई है, या अबते, ऐ अब्बा जा। बीबी जैनब फरमेंदी है, साहिब रियाज़ुल कुदुस लिख दे, उफ्तादन व इस्तादन व जानू व जानू व अकबर रसीद। जेरे वेले आवाज सुनिए ना अली अकबर दी, बाबा हुसैन जेरे वेले आवाज सुनिए, हुसैन बहरांदा उठी करदा, बहरांदा उठी करदा, जानू बजानू बशरी ताकत न रही, हुसैन बामड़े पौधा होया। इस्तादन वा उफ्तादन जानू अबजानू ब अकबर रसीद। बंदा उठदा, बंदा उठदा अपने जानू ब जानू, जिवे अपना सिरा की जबान दा तर्जमा है, मेरा आका अपने बामड़े पौंदा है अकबर कने पौ। तवज्जो नाल सुनी, जेरे वेले ई मुसीबत नाल ई मुश्किल नाल हुसैन पहुंचे, क्याडे दिन हुसैन ना बई बैठिए, अगुजैनब आई बैठिए। बीबी जैनब ने क्या किया, मेरे भिरा दी ये हालत है, भिरा दी ये हालत है। जेरे वेले पुत्र दी लाश ते गया, पता नहीं मेरे वीर दी क्या हालत ही थी। बीबी जैनब पहले पहुंची है, मकसद आ मेरा भिरा में कुड़े सी, गैरत दी मुसीबत आ जी, पुत्र दी मुसीबत घट वैसी, भेन को देख दे हाथ पर गया दे अम्मा दी जाई, आते को खैमे पूछा आवा। अला लानतुल्लाह अलल कौम अज़्ज़ा